बस झुका है ये सर और क्या मांगना, बन्ना परवर है तू बस जरा देखना, तेरी मर्जी को पाना मेरी जुस्तजू। अल्लाहू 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 अल्लाहू। बरकतें यूं फलक से उतरने लगी। السلام عليڪم ناظرين، اوهان ڏسي رهيا آهيو H R G D news ۽ اوهان آهيان وزير انڙ. اسان جي منزل اڃا به اڳتي. Chairman human right justice and defender organisation advocate Abdul Wahab Abbasi, director health support programme Bilal Mallah جي حڪم تحت اڄ ٽي ڏينهن به سڪرنڊ جي مختلف علائقن Sikandar Hayat Rind colony, ward number 3 Asghar colony, Majeed Kerio, Pir Parle Shah Shaheed colony ۽ ان جي آس پاس ۾ رهندڙ تقريبن 200 مستحق خاندانن تائين راشن پهچائڻ جو سلسلو جاري، جڏهن ته advocate Fahmida Shaikh, advocate Haji Khan Jamali, social worker team جي ضمير انڙ، رفيق چانڊيو، لقمان چوهاڻ، علي داد پرهياڙ، عبدالواحد لاشاري گهر گهر وڃي مستحق ماڻهن تائين راشن پهچايو، جڏهن ته سوشل ورڪر وجي ڪمار تقريبن 50 مستحق هندو خاندانن ۾ پڻ گهر گهر تائين راشن تقسيم ڪيو. H R G D news ۾ في الحال ايترو ئي، وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو H R G D news.